الو الو سبيني آيال دوستن کي پنجي طرفا اسلام عليكم يا علي مدد حق موجود ان خوشي جي موقعي ۾ مجهو وڏو با پتنگ خان ٿي وڻو ۽ ادا بھورل ابڙو صاحب ۽ ادا منظور علي ابڙو صاحب انن دوستن جي معرفت سان هن پروگرام ۾ شريڪ ٿيا آهيون جڙو بي حال جو پيش ڪنداسين مان سڀني آيل دوستن کي هن پروگرام ۾ ڀليڪار چوان ٿو با منظور علي ابڙي صاحب جو مهرباني آهن ۽ ادا بھورل ابڙي صاحب جو مهرباني جن سان هن پروگرام ۾ شريڪ ڪيو آهي وڏي مهرباني هلو اوندے کلمے تے اعتبار نہیں ہوں بڑا لجپال ہے علی لگیاں نے باتاں تے بڑا لجپال ہے علی لگیاں نے باتاں تے
لكن ما عاد